ኣብ ኩሉ ኩርና ዓለም ኮንኩም ምድላዊ ሓደርቲ ትግራይ ትከታተሉ ዘለኹም ክብራት ተመልከትና ከመይ ሓዲርኩም ብምባል ናይ ሎም ዓንቲ ምድላዊ ሓደርቲ ትግራይ ጀሚርና ኢሉና ከምቲ ልሙድ ድማ ዝተፈላለዩ ሓበሬታታት ናባኹም እናቅረብና ፃንሒት ክንገብር ክኸውን እዩ ህሊና ርኣያ ከምኡ ንሰለሙን ገብሩ ሓቢርናኩም ክንፀኒሕና ከመይ ሓዲርካ ሰለሙ ህሊና ከመይ ሓዲርክ ዝኸበርኩም ተመልከትና ከመይ ትሓድሩ ኢልና ኣለና ናይ ሎም ዕለት ሓደርክ ትግራይ ህሊና ኣብ ዝተፈላለዩ ርእሰ ጉዳያት ዝድስሱ ክኸውኑ ከለዉ ብፍላይ ድማ ከም ዝፍለጥ ትግራይ ብስሙር ቅልፂ ማለት እዩ መረፃ ካይዳ ኣብ ሰዓት እዚ ሕጋዊ መንግስቲ ሃኒፃላ ስለዝኾነ ድማ ከም መንግስቲ ነቲ ተታሒዙ ዘሎ ሸቶ ልምዓት ንክዓውት እንተደኣ ኮይኑ ሰራሕተኛታት ኣብያት ዕዮ እውን ኣብ ሰዓት እዚ ልዑል ሓላፍነት ኣለዎ ምክንያቱ ዘይተመለሱ ሕቶታት ኣሎ ሕቶታት ሰናይ ምሕዳር ስለዝኾነ በብግዝኡ ህዝቢ ዘንፀርፅረሉ ኩነታት ክፍጠር የሎን የብሉን ስለዚ ኣብ ዝተፈላለየ ፀፊሒ ስልጣን ዝርከቡ ኣካላት ህዝቢ ብዕቱብ ከገልግሉ ይግባእ ስለዝኾነ ድማ ሓላፍነቶም ክዋፅኡ ይግባእ እዩ ተባሂሉ ዘሎ ምስ ዝተታሒዙ ማለት እዩ ህሊና ሰራሕተኛታት ዝተፈላለዩ ዓብያት ዕዮ እውን ካል ዝኣተውሉ ኩነታት ኣሎ ካልእ ድሕሪ መስከረም 25 ከም ዝፍለጥ ኣብ መሪሕነት ዘሎ ሓይሊ ሕጋዊ ስልጣኑ ዘብቃዕሉ እዩ ስለዝኾነ ድማ ሕገ መንግስቲ እዚ ሃገር ክትግበር እዩ ዝግባእ ስለዝኾነ ድማ እቲ ኣብ ስልጣን ዘሎ ሓይሊ በዕሉ እዚ ሃገር ክትረጋጋዕ እንተ ደኣ ኮይና ህዝቢ ዘሳተፈ ዘተከሳትፍ ወይ ድማ ከሳልጥ ከም ዘለዎ ብኣእምሩ ድማ ዝተፈላለዩ ምሁራንን ፖለቲከኛታትን ዘተኣኻኽብ ቅብብል መሰጋገሪ መንግስቲ ዝመስል ዓይነት ነገራት ክጣየሽ ከም ዘለዎ ካብ ዝተፈላለዩ ፖለቲካውያን ምሁራት እውን ዝወሃበሎ በዚ ጉዳይ እውን ምሁራን ሕጊ ዝሃቦ ርእቶ ኣሎ ናብ ተመልከትና እነበሎ ጉዳይ ክኸውን እዩ ናብ ከባቢ ወልቃይት ቅልቅል ክንብልና መረፃ ትግራይ ንምትዕንቃፍ ገለ ትምክሕተኛታት ሓይልታት በቲ ከባቢ ዘይፈተንዎ ነገር የለን ይኹን እምበር ግን ህዝቢ ትግራይን ከምዚኦም ዓይነት ነገራት ዝንብርከኽን ዝደሃልን ህዝቢ ዘይምዃኑ ብግብሪ ኣመስኪሩ መረፁ ብዓወት ዛዚሙሎ ንምዃኑ በቲ ከባቢ እንታይ ዓይነት ፀገም ኣጋጢሙ ነይሩ ብከመይ ከ ብውሕሉል ሜል ተመኪቱ ዝብል ትምክሕተኛታት ዝሓፈሩሉ ፍፃመ እውን በቲ ከባቢ ተፈፂሙ ስለዝነበረ ንዑ ዝምልከት መሳርሕትና ናብቲ ከባቢ ተንቀሳቀሱ ዘዋደዶ ትሕዝቶ ኣሎ ክነግረና እዩ ኩሽ ሚድያ ዝተባሃለ ሓደ ሚድያ ኣለዉ መደበሪኡ ኣብ ወፃ ዓዲ ዝገበረ ማለት እዩ ዝወዓኸን ሚድያ እዚ ዝተፈላለዩ ምሁራን ኢትዮጵያውያንና እንገደ ድማ ኣብ ህልው ፖለቲካዊ ኩነታት ኢትዮጵያ ዘዛት እዩ ስለዝኾነ ድማ ዶክተር ኢታዳ ሃብቴ ድሕሪ መስከረም 25 ኣብ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ስለዘይህሉ ሰራዊት ሓይሊ ምክልኻል ነዚ ጉዳይ እዚ ኣብ ገመት ብምእታው ሕገ መንግስታዊ ሓላፍነት ክዋፃ ይግባእ ክብሉ ፀውዒ ዘቕረብሉ ኩነታት እዩ ዘሎ እዚኦምን ካልኦትን ኣብ ናይ ልምዓቲ ሓደርኪ ትግራይ ሒዝና ኣለና ሃሊና ተመልከትና ኣብ ገዝኦም ኮይኖም ብፍላይ ድማ ለበዳ ቫይረስ ኮረና እውን እናተኸታተሉ ምርጮኦም ገይሮም ይከታተሉና ስለ ዘለዉ ኣዜና ብጣዕሚ ሕጉሳት ኢና ሰለሙን ገብሩ ህሊና ርኣያ ናይ ዝዕለት ሓደርኪ ትግራይ ክንመርሕ ኢና በይንና ይኮናን ሰብ ሞያ ስቱድዮን ምሳና ኣለዉ ሰናይ ምክታል ክብለልኩም ተመልከትና ፈላምቦይ ሓበሬታና ዝኸበርኩም ተመልከትና ምስ መፃኢቲ ትግራይ ዝጥምት ክኸውን እዩ ታንሓልማ ትግራይ ግህርቲ ክትከውን እንተ ደኣ ኮይና ኩሉ ኣብ ዝተዋፈረሉ ዓውዲ ድማ ሕዲ ሰማእታት እውን ኣብ ግምት ብምእታዊ ብዕቱብ ክነጥፍ ከም ዝግባእ ብተደጋጋሚ ግዜ ዝግለፅ ኩነት እዩ ህሊና ምስ ዝተታሒዙ ማለት እዩ ኣብ ዝተፈላለዩ ኣብያት ዕዮ ዝሰርሑ ሰራሕተኛታት እውን እታ እንብህጋ ምዕብልቲ ብልፅቲ ትግራይ ክትግሃድ እንተ ደኣ ኮይና ኩሉ ሓላፍነቱ ክዋፃእ ከም ዝግባእ በዚ ጋጣም እዚ ፀውዒ ዝቐረበሉ ኩነታት እዩ ዘሎ ብፍላይ ድማ ዶክተር ደብረፅዮን ገብረሚካኤል ሙሉ ርእሰ ምምሕዳር ክልል ትግራይ ኮይኖም ኣብ ዝተመረፀሉ እዋን እንታይ ኢሎም ነይሮም ህዝቢ እናንፅርፅርና ኣብ ስልጣን ክንፀንሕ ይብልናን እቲ ዝኽኣለ እዩ ኣብ ስልጣን ክፀንሕ ዘለዎ ዝብል መልእኽቲ ሕሊፎም ነይሮም እዚ ድማ ሞር ነቶም ሲቪል ሰርቫንት ንብሎም ንህዝቢ ኣገልግሎት ዝህቡ ሰራሕተኛታት እዩ ዝምልከት ምክንያቱም መዓልታዊ ምስ ህዝቢ ዝረኸቡ ንሳቶም እዮም ነቲ ናይ ሰናይ ምምሕዳር ስራሕቲ እውን ከስፍኑ ዝኽእሉ ንሳቶም ምስ ምዃኑ ተታሒዙ እውን እዚ ዓበይ መልእኽቲ ከም ዝሓለፍ ሎም ይምልከት ሞ ነዚ ድማ እቶም ሰራሕተኛታት እዮም ኢሎም ዘለዉ እዋን ዝሓለዉ መልእኽቲ ከም ዝኾነን ንሳቶም እውን ብቕንዕና ብተኣማንነት ህዝቢ ንምግልጋል ካብ ሰዓቶም ብምእታው እውን ክጅመር ከም ዝኽእል እውን እዮም ገሊፆምና ዘለዎ ሞ ንሱ ኢና ተኸታቲልና ክንምለስ ስልጣን ክንዲ ንህዝቢ ንምግልጋል ወገን ንምንግልታዕ ብግዕዝና ህዝቢ ዘማርር ኣብ ዝተጋግየ ገፅ ታሪክ ብምላውኩም ፈሊጥኩም ሰላም ልምዓት ስርዓት ምክባር ተቐቢልኩም ጉዕዞኹም ክተመዓራርዩ ንፅበ እተዘየለ ኣብዚ ጉዳይ ዘለኹም ወገናት ኩሉ ኣብዝሓፀረ ግዜ እውን ግቡእ መስተኻኸሊ ከም ንገብር ተተረዳኹም ዝሓሸ እዩ
እዚ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ርዕሰ መምሕዳር ትግራይ ኮይኖም እንትምረጹ ካብ መንጎ ዝሓለፈዎ መልእኽቲ ኢነይሩ ነዚ መሰረት ብምግባር ዝዘራረብናዮም ሰራሕተኛታት መንግስቲ እቲ ዝሓለፈ መልእኽቲ እዋናውን ተቐባልነት ዘለዎን ከም ዝኾነ ድማ ይዛረቡ። ዶክተር ደብረጽዮን ዝሓለፈዎ መልእኽቲ ትኽክለኛን ወቕታውን መልእኽቲ ኢለ ግምት። ኩሉ ግዜ ንሓልማ ትግራይ ኩሉ ግዜ ንደልያ ትግራይ ብሕልሚ ጥራሕ ኣይኮነን ትመጽእ፣ ብትንቢት እውን ኣይኮነትን ትመጽእ፣ ብስራሕ እያ ትመጽእ። ብስራሕ እንዳሕር ክትመጽእ ኮይና ድማ ብዘይ ምንም ናይ ፖለቲካ ኣፈላላይ ብምሉእ ልቢ ብምሉእ እምነት ኣብ ስራሕ ክዋፈር ኣሎ። ህዚ ብካርዱ መሪፅና ኣሎ ዝመረፀና ህዝቢ ድማ ክነገልግሎ ብቕንዕና ብተኣማንነት ግልፅነት ጌርና ክነገልግሎ ሃም ዘለና። ምክንያቱ ስልጣንስ ብሱር መናበር ለይኮነ ትሰርሕ ኣለካ ዘይትሰርሕ ተወንካ እውን ትቦታ ምልቃቅ እዩ። ሕሊፍዎ ዘሎ መልእኽቲ ነቲ ተገልጋላይ ጥራሕ ዝጠቅም ዘይኮነስ ከማ ንበዓልትና ኣገልገልቲ እውን ይጠቅም እዩ ለየ ዘቐምጦ ከም በዕለይ ብቕንዕና ክነገልግል ንሱ እቲ ዝበሎ ሓሳብ ቅቡል ገይርና ካብታ ሰዓትና ጀሚርና እውን ኣብ ሰዓትና ኣትና ኣብ ሰዓትና ክንወፅእ ዝመፀ ተገልጋላይ እውን ብግቡእ ክነገልግል ተገልጋላይ ስንዓና ንጉስና እዩ ንኣሚንና ክነገልግሎ ካብኡ ኩሉ ሰራሕተኛ ከምቲ ኣነ ከምኡ ኢለ ዝኣምነሉ ዘለኹ ኩሉ ሰራሕተኛ እውን ከምኡ ኢሉ ክኣምን ከምኡ ኢሉ እውን ክሰርሕ እዩ ተሓሳብና። እታ ንደልያ ትግራይ ንምህናፅ ዘኽእል ረዚን መልእኽቲ ከም ዝኾነ እውን እቶም ሰራሕተኛታት መንግስቲ ይገልፁ። ንሳቶም እውን ከም መጠን ሰራሕተኛታት ውሃብቲ ግልጋሎት ህዝቢ ከይንፀርፀሩ ብቕንዕና ንምግልጋል ድልዋት ምዃኖም እዮም ሓቢሮምልና። ወቕታዊ ዝኾኑ ናይ ሰናይ ምሕዳራት ችግራት ክፍጠር ይኽእሉ ንሱ ደሞ ፅባሕ ሎሚ ከይበለ ተገልጋይ ከየጓተተ ትኽክለኛ ምላሽ ኣብ ሰዓት እንድሕር ድኣሂቡ ኣነ ብዙሕ ችግር ይገጥመና እዩ ዝብል ሓሳብ የብለን። ግልጋሎት ደልዩ ዝመፀ ማሕበረሰብ ብትኽክል ዝምልከተካ ተኮይኑ ብታ ሰዓታ ዘይትፍፁመት ኮንካ እውን እዚኣ የላን ኢልካ እታ ምክንያታ ምግላፂ እምበ ምጉልእላ ፅባሕ እንድሕር ፅባሕ ናባልካ ክነጉላእልእ ከምዘየብልና እዩ ክነደርዑ የብልናን። እዚ ህዝቢ እዙ እንተገልግልናዩ እዩ ሰኢልና ኮፍ ኢልና ውዒልና መሃያ ምቁፃር ዘይኮነስ ክነገልግሎ እውን ዶክተር ደብረፅዮን ንወይኑ እዚ ኣሸንከረር ተበለ እውን ጥቕሚ ዘለዎ ይኸውንን እቲ ልምዓት እውን ይመፅን በዓልትና ንሕና እውን ክንሕግዞ እንተ ሓጊዝና እዩ ጥራሕ እዩ እቲ ምምሕዳር እውን ዝሕይ እዚ ጥዒ ተመሳሳሊ ሓበሬታ ክህልውና ክብራት ተመልከትና ቅድም ክብል ሰራሕተኛታት ውሃብቲ ግልጋሎት ዝሃብዎ ዘሕለፍዎ መልእኽቲና ሰሚዕና ተመሊስና ዘለና። ሕዚ ድማ ሕብረተሰብ ብፍላይ ድማ ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ስራሕ ዝርከቡ ሰብ ሞያ ንሕብረተሰብ ከይንፀርፀሩ ክሰርሑ ከም ዝግባእን ነቲ ዶክተር ደብረፅዮን ዘሕለፍዎ መልእኽቲ ድማ ኣብ ተግባር ክውዕል ናይ ባዕሎም ግደ ከበርክቱ ከም ዝግባእ እዮም ፀውዒ ተቕሪቦም ዘለዎ ሰለሙ እወ ከም ዝፍለጥ ካብ ብርኪ ህዝቢ ዝወፀ መገልገሊ ህዝቢ ተባሂሉ ኣብ ዝተፈላለዩ ኣብያት ዕዮ ዘሎ ሰራሕተኛ ህዝቢ ከገልገል ከም ምርኣይ ሞ ድማ ኣብ ትግራይ ዋጋ ዝተኸፍለሉ ቦታ ኮይንካ ኣዝዩ ብጣዕሚ ዝሕዝን ልቢ ዝትንክፍን እዩ። ስለዝኾነ ድማ ኩል ግዜ ፀገማ ሰናይ ምምሕዳር ከም ክልል ዘለዓለሉ ኩነታት ኣሎ ህዝቢ ዘንፀርፅረሉ ኩነት እውን እዩ ዘሎ። ስለዚ እዚ ታሪክ ንምግባር ንሕና ድርብ ሓላፍነት ከም ዘለና ዝፍለጥ እዩ። ምክንያቱ መሬት ትግራይ ረዚን ዋጋን ደምን ዝተኸፍለሉ እዩ። ስለዚ ነቶም ምንተዚ ዕላማ ዝኽብሉ ምንተ ህልውና ህዝቢ ትግራይ ንድሕንነት ህዝቢ ትግራይ ክብሉ ሂወቶም ዝገበሩ ጀጋኑ ምዝካርኳ በዕሉ እኹል መርትዑ እዩ። ስለዚ ነዚኦም ከም ምጥላም ሓሲብና ድማ ኩሉ በብ ዝተዋፈረሉ ዓውደ ስራሕቲ ብፍላይ ድማ እቲ መገልጋላይ ዝበሃል ኣካል ንህዝቢ ትግራይ ምግልጋል ድርብ ክብሪ ምዃኑ ተገንዚቡ ክሰርሕ ከም ዝግባእ በዚ ጋጣሚ እዚ ሓደርክ ትግራይ እውን መልእኽቲ ክሕልፍ ሞህሊና ኣብቲ ልዕልናዮ ዘለና ዛዕባ እውን መሳርሕትና ጊደና ኣብርሃ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ተንቀሳቂሱ ዝኣከቡ ርእቶ ኣሎ ሞ ናብ ተመልከትና ኢና ክነብፅሕ። ቤት ምክሪ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ 14 መስከረም 2013 ዓ.ም ኣብ ዘሳለጦ ሻልሻይ ዘበን ቀዳማይ ስሩዕ ጉባኤ ንዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ርእሰ ምምሕዳር ትግራይ ገይሩ ምሻሙ ይፍለጥ። ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ኣብቲ እዋን ኣብ ዘስምዕዎ ዘረባ ድማ ዝዓመት ተገልጋላይ ሕብረተሰብ ብኩሉ መዳይ ዝርብሐሉን ትግራይ ናብ ዝለዓለ ብራኸ እነሰጋግረሉን ዓመት ክኸውን ይግባእ ምባሎም ይዝከር። ኣብዚ ዛዕባ ኣመልኪቶም ርእቶም ከካፍሉና ዘዘራርብናዮም ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ነበርቲ ከተማ መቐለ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ርእሰ ምምሕዳር ክልል ትግራይ ኮይኖም ምምራፆም ኣዝዮም ሕጉሳት ከም ዝኾኑን እቲ ዝቀረበ ሓሳብ ድማ ኣብ ባይታ ተሸሪፉን ተተግቢሩን ብርክት ዝበሉ ስራሕቲ ልምዓትን ሕቶታት ሰናይ ምሕዳርን ክፈትሑ ሙሉእ እምነት ከም ዘለዎም ይገልፁ። ብጣዕሚ ደስተኛ እየ ኩር ዶክተር ደብረፅዮን ምምራጡ። ኣብ ዝቕፅል ናይ ሰናይ ምምሕዳር ድማ ውፅኢታማ ዝኾነ ስራሕ ክሰርሑ ኢለ ትፅቢት ይገብር። ናይ ህዝቢ ትግራይ ናይ መስዋእቱ ኩሉ ፍረ እውን ብሰናይ ምሕዳር እውን ክረጋገፅ ኣሎ። ቅድሚ እዚ ኣብ ምጉልእላያት ነይሮም እዮም ሰባት ቢሮ መፅኻ ፀሊእካ ልትወፅእ እንትናት ነይሮም እዮም ከምቲ ዝበሎ መራሒና ከምዝበሎ ግን ያው ፅቡቅ ተስፋ እኒሄዎ እቲ ህዝቢ ለ ተቐቢሉ
بنعو علو لزو سخولت أنا خير كام سرحيو خاب تحت الصعل على اللو خن ما عنده صرح أكالات لو لبوهم اللو سخول اللو خازلة تتجمرني وتبقى نجارين من قستنا من مسراته بتعام خورين عينا كلاتنا اللي تحقوسه تقرأ يلي بك من حزن ورا ما حتى حلف زلفات أفتقل ولا توها يكون أفتنا يسنا يمحن دار كلها معتها من اللو يزفلت نيريو حزقين مستنط على اللي نازل لحرقات نامكرنا نحرصنا نعقوله نحصل عملكم هنا كل يوم. كم رئيتهم وجنات تي أبز تفعل على أبيات عياز صرح زلوا وصم يعون من جست ذهب وحلفنا التدعيم أبز توافر له عودة سرحنا التجلج على حبرة سب ما وسنا مجبرون قنعنا أبجون أت من جست خوينا كعمم الله يبلو. أو حلفنا زلوا نجنا حلفنا تم بقو بقوة صلوا وتي تم سرح صرح اللهم صرح ذي واتون كفل الله. تسمعنا عليه تا تجبو حيزم وزيو تا تجبو أنا جر خسرح له عم مجبرنا نتسجور اللي تطلني أيو. Anyways, لخول نجار جن بتشا تهزل له للنا أيو نجار لحاشا يمثلني. بعد حالة أنا خارج مسرح ولقول على التليد ما نعم بوانا مكلاس. دقنع حساوزي دقنع مسمرزي فتنا حجستن مجلجلتن انتخيننا تخللنا تهاجرنا. لا بد عبيد الرجاء كفتوا له من قدي كبيرة يهونه. قلنا قلنا تذكر سرحتي لما عاد حزون ملا حبرة سوز جات متسعواتات بممكات عبى معبالن براخن تجري بحبارن بحدنة كن كسر قصي بعد ما يبلو توم نبرتي. كلنا بحبار حد خوينا نزد قصة لنا المعاتن ناي مختن دلوقت كنا هنغير كلنا باكلون خينا هنكسر قصي كلنا يزل انتني تدري. سرحت تطبقات يجن هزلقني قرنا بتلي المخات كورنا. من ما يمسلوا لي رحم زول طفى انا غير عينت كورونا اللي مسلوا له مر بزح ثلاث انق تسمنا دسيبلني اتقراي له لو تصعنو او تقراي له لو مسكتي كاوزي مليون على خنوص انت خوينا كله تقراي بباجامو بزخ على عقمي قالس للو تخلى على الله بسرح خلى على الله للمعاد كله على الله حقا منغس فدرالاو ديمقراسياو تريبابليك إيتيبيا حدا بهزب استمرت ودب نحموش تعمتات كاقلقل بدحر يودما بهزباوي مرتا استفلالي بوليتيكاوان ودبات تنحاني حوم ندقنا من برسلت على نخحزو زخليو سلازخونا زحزوان لاب مريح نزلو حايل قلن نزي مسال هزبتا تزعفينو بزي زخون يكون أفلتو هزبي دحر مسكار مسران حموشا ناي مريح نتسلطانو كغتل زبهق زلو إيه يكون مبرقل منغس زبالا بزهقر كمزيلا بستفلالي قالت كاب سفلا لي كورنا عتون زل على زل لو كنت وهلينا سلاز خونا دمات أمرت حالة فيدراليست إيتيب أون نزي تجنزيبهم نستفلا لي أكلات نبوليتيكا جات تنصارو تحيل مكان الخالق كبر دمان ما لازم إيتيب تاوعيت تزغرب ولو لو تاوعيت دما هاجر ما يمر حالة تاوعيت يوم سلاز خونا دما كله هاجر وكاد حن كم زق بعد ما بزقات أمزي ستملكة كونت له مستتحيز دما موران حقي ذهب وريت ودما له أبجاب كتمام قلزين برو موران حق ما له تيو بفلا دما دحر مسكر مشان حم شان عبد هاجر حجاوز بهالمنجست زي كل اللي خلقي مخناتهم مرت عيد هايدن حجاوز بهالمنجست وان ذيك كله سلازق ال عبد هاجر نزفت أرق الولاو حلفنا من كم قصر كم تقل كمون تهاجر نبينا كنا تاتك تمر حكم تقلون نمج ما بدعمها تجمع يكحون ما نابسلت أنكم تخم تقل أينا حيلي حيلو تدعمو نزهاجر قط أزعر خم تقلون أتجمع يكحون سلازي أزعر من مفت عرض ما عبد حزي أبسلت أنزل حيلي ناس جيجر منجست هاجر كم زلوا بفلايد ما مفتح تات قميتو مثل نافي دارس حيلتات كون يخل مس بوليتيكا نياتاتو كخول يخليو نايزهاجر نمدحن نتزعره بس او احتقبل دما مفتحي كنادي كم زغباوني متهم مهرات كليصوم زلومو مسارحتنا تصفي حفتو اب زعبات وسخلو كاب يهدق سلطان وريسه يزبل جن حزب زي مرصو منغسي نسو دخيمو حزيد هارغا تقراي تولد ناس لا مرجع ون تمسيه نام مبال زوت حلو ايكون اندو زنورت انکار هاجر ایتیپیاس تا دخمتی ایتیپیات بال هاجر نمون او حادق عباسی حات فرسول عدل نعسف ح کم زلی خمر داد خن ن ایتیوپیا زم حادر زلو گجلو دبل زگنا کابک ادم ون تخانه بزح گامن قد متیو زگات زغتلن ز اسرن زلو ایلام دمت وی آن ز زررروم سب می حقی نزی شعیب دم ایتیوپیا لعلون نت احلفو بنای دگ حیلتات ستاکت حلوز جبرن اون یوزبل اتوم سب می حقی هجرنا کابزح زاتیا توزل عرون قان خطوت حیلتات امرت فدرالیست زوت و مجلسی تاوعت هاجر مدحن ادلاين وانا ون یلام نقص علي هاجر ندحن زول تاوعيت زما حلالف حلوف سحتهات بزح خسيرة من يوم نقص علي كالي خسارة عن خين خسر حدون مهارو اللي تحتسل دلوقم زي آتوم تفصلت عن دولو منقص حزون نهي مجرى شا عدل سلاز غنى زي آتوم كلهم حد مجلسات دلوقم ربحان
تزيد فصيوم دماغ ذهلهم سعبينن أجماميتو نفتي هجرة مردع تزقرب زحشة عدل الله إلى حاسم عليه نتأكهم بهذا تقبل إن تزلوا وش ما قلنا نتعيش إذا ما قلنا ذي دما جذيو من قستي من خون الله ميلهم ناي بهير بهير سبعة واس أوم زحلوا جند دما هذبي تبقى تأمن إن تزلوا سبعة جذيو من قستي تعيش تبعي له بذي عند الخير وصبو كدم كله كاب ملأ زهجر استوتازو بوليتيكيات سب حدري مرحت عيمانوتن نهجرو زحسبن كله عبزتر خبلو هجر أو مدرخ مفتقر أقداس كم زخنن سعيب دما بهزب استمرت أمنجستي كساب زم حدر نزهجر بعل حدر أمنجستي كمرحة كجبر اللود مايلوم زي حجاوي منجستي أو جدها شعو ياو جزاوي بعل حدر أمنجستي تعيشها الحتى الجزاء دما هذه تبقى ملو حقا ومرات هذا الفائد المنقدي ما هزو وكلنا للو منقستي زي ما تقول المنقدي كده الله زي الله يقول إمنا تزي الله كده ميه حقرا مرداء كده اللو حقرا مرداء تبهل تولد ما بمحابرات ديو ببوليتكا ودوات ديو بخالي ديو كله بذا حقا رجاء يدلين نزبل أكل أو اشتغل اللو خنا بدك يخون قريبو سلا ناي حقا رقوداي دوسنا اللو عدل ويدما ميد أختمها تولد كده اللو زحزي بزيح قاو منقدي أبل سلطان زول منقستي تتخيلو كدمي عدمي كونتراتو مدو مرداء تفتيرو سلطانو تزركب تزي خوينيقن أبل يتوبيا منقستي زبهال أكال كنزيه اللوون أرديوم هالمسكرم سلاسا أبزها قرجع ياو بات حقا منقست مرت حقا منقستي اللان ديو حقا منقستي فلطو حقا منقستي اللان حقا منقستي زيها ليدما حانت هاقر هاقر غوين هذا تغسل تخينا زواز أحقتها زفتسم نايس هزبتها السلام زهنت زخبر منقستي زيها ليو بحال خاطر نورو كناتي فطر لما اتي مولو بمولو ديكتاتوراو اللي خونا ثلاث قرات زخونا منغستي نيو زي منغستي دي لما عد حزبي كطف انبر لعد كلم علم خنات يولي نا حزب وكلنا يولي نا حزب وكلنا يولي سلازي فيدرال حيتات قطانا خورو خوللو التحاور خوللو قدامي مرجع سلام او قال سكونا لو تمتقام تحيتاتهم ببزلو خوينا أنت أرض منقستي بحيلون كوجدوا أم تصرف اللون. نعطل لنا كبرات مركتنا مساء مسلز الهم أذين عيننا مسكنا فتت أطل حبر تاكن سجر كلنا كم تفلت شر شيء كله مرز أبزك هيد اللون بسلام ومن جد كم سجاز مي فلت يكون جن أبستفل عليه كباب تعتجن قنت إن مفتعر تعلمه استفل على نجارات كم استفاد أروون سمعنا من برنا زكريا مس تحت حز حبر تاكن كلنا كون جن هزب تجري سال حد نتو سال مسلام زلوا قرب النتن بزرع حد النتن دماء تست حسب النجار تكبره وكيخونا أبو قدر كم زعلون زفلت وبزعبين إحنا واقع سلام او اب وردا تصقدي اب وان مرص اغل حيلتات تمكحتينت مرص اخوني لو من مزراغن مثل تخبابن بلاشاون زفتن لوكلاتات كم زنبره بتوانون بغلو استنغره نيرو بكمشن مرص تگراي مالتو يخونن برغن اب اخبرت تصطتا حزب تخبابي باور ودما مرص تگراي زت علاقه في حيل كم زيله بقبر زر ايلو نيرو سلاخون دما فتن ام فشول كم زنبرون بعلي بتكبار تمسكيروس اتقطع مزغرم نغر اب تخبابي وكتن مغبار اي فتن بر حزب تخبابي شال حد تستيمو مرات أزوا جنگل درجة أبملا أتقرأ كابستخايد مرات أتات قديم أزود أت ورداون كونا كم زنا برات بقلت استنجر اللو إدما بقبرون زتار إللو كنا تاتينيرو سلزي زمالت هزب تقرأ نزخونا يكون حيلز مبركخ خنا خمزي يوم عينت أو كتن عجر قرنون زي الدال قاد أس حدنا تستيمو نخلة مداو مختو دلو مخانون حيلة تات مكحتي زنا جر اللو كونا كم سزاز ما شر شكل لو مرات أتقرأ مالتيو على من إثيوبيا بعلن تقرأ والنزر أنايو إذا خور في تسعينيرو مسرحتنا ولد مرت جزائي بزعب أزكو دايزي حفشاوي تعزبتو ناكلت تتخبب ونزراريبو زي صعب تحسو دالو إنه تملكتنا نال خاتم كنا بتحسو سلام ندلينا فقر ندلينا مسكاتنا يخون مسكالي حرتسب كافتز نبرت أنكرنا نسرحنا نبر كم سأجدي هزبكن تاريخا ويدخونا سرح يسرحو كبرات تملكتنا حزي أب زوا معراب تقرأي وردات صغيرين نركب زبوتا نوري أزالنا أب تابيا شكوار كدو فولي بوتا دولتين نركب زبوتا ناي كلل تقرأي انتخوون أبزي قوننا معدون ري أزالنا دما كلل أمحرا وردات أغيرين كتما كراغريو شارشاي كللاوي مرزا تقرأي انت كايد نتمرزا خكاية ديو اللنزول زي توفر عليو حيلتا تمكعتي نمتع نغاف فتنتات جيروم نيرميم نمخانو اتخونتات
كمي نيرو أسا أشدشتن فرقا نيليتي نيرو أفتا حيلي نسانا نيري تمدي أفتا وان نمتعنا قاف بزح موكرا من نيرو جن سالت نينا هزبي سالت خاتاتلنا تماكيتنا جن بكا سغلم منما أخونا لمن قيدم نمتعنا قاف يوم موكرا من نيرو جن أتساق علمن أتمرس أب دنبي بكا تخايدو إلات كلتا كابي ناي سارة سلام حيلتات ورقاتوني بتون حديرامي بيبيتا كريستوان مالتي كاز قوتن خلو انت برتسب زونه سميت ايتو حران ايتو تعالوا نمعلك مرا راح سلو زخونه حران وصيو بسلام تزازيمو تنرصا سلم بسلام نعدو يتمليسو مالتي تحبرسم زانه تحقيفو تمالشام زانه تحقيفو تي صتا زلوون مستحبرسب تحقيفنا صبو صراحه تسرحي مالتي سلام لمعاتن تگراي نمزراق لعلن تحتن زبل زلو حيلتا تمكتي نهزبي امحرا زوكلو زيكونس نغزياوي كودوم زحدرو ولقت لاخت يوم زبلو اتم وهاب تريتوم حزبتات تگراين امحران سوتوم ركب كم زلوم يجلصو كنا كلل امحرا حزينا تناي زلو برتسبنا كلل تگراي زبرتسب زلو بمنبابرو ككل صغامات كاب دستاخن كاب صغامات ترخابا تحاوس يزول زي تشاف زلو ناي قراقر امحرا تبهيد سوا تحرسب كواغا يدل مش ما قال له كون بخالي اخو ندال اخو بصرت خكني اخونا نحنا خنواغا يدل لذلك تاناي قدم نورت محزنتنا تاع محزنتنا تاع اخلنا يوم زبلو حزون انت خونا لهم اتم مخبرت تصاستام لمعت انت باهاجيت انتغراي مهنات لمون كم تمالي ابغوني حزبن منجست انتغراي كوينوم زياده طنكيرم كم سرحو تزاريبم تطوي لنا سرحنا ليتن قترن بزيلنا بقرن بماين زيلنا تگراي تطويلا لميعا خفتن كانت كللات بليطان خترك كنسرحينا مالتي مستحبر السبب تاع امحرا زلوون كمي قرنا توادنا خمسرح تنكرنا صبوات كنا عدنا نبلمعت لويتنا هنكيدنا سلام دحننتن حزب تگراي نمرغغاص بزتودب ملكعو يسرح كم زلو زحبرو دما حلافي زستا ممحدار وردا صغدي ايت اشيتي بلاطي يوم ملشالو تجن ملشالو زاي ملشالو فلي حيللو زي تدراجو كبابيو شخ خمسيلو بمحلاو صلاي زاتلن زوصلن بمفلات نزي بزمتن منغدي حزون زلاقي بزخونه منغدي بزي قوار دحر دحر مرصاون تي حلوانا طنكيرو يخيد كمزلو ينيه تمصغدي حزبكن تاريخاوي زخونه سراح يسرحو الكايو خغلت زخل اب حمشاي زمن مبل عسرا سرو عقباي بيت مغري بهراوي كللاو منغس تگراي ترخيبم صبصاب افصاص مسرح كوميشن مرصا تگراي زقربو كوميشنر كوميشن مرصا تگراي ممهر ملورق كيدان مريم حيلتات تمكحتي بوغن زوام عراب تقراي مرصان متعنقاف فتينوم بحيلتات سستا تقراي كمستمكتو مزرابوم دما ززكريوم حيلت تمكحتي او زوام عراب مرصان مهواخ فتينو بحيلت ستا تقراي كمكنك إليو هزبو ردات اقادي بحران الليت تلعيلو نابتاو ناوطات هت مرصان مريحو كهيد مدماس سمانيا ميتاو كساب ساعة اربعة فرعان ازغو رفاد زازي محمد نور الشعوب بسلكي انكاتات لنيرنا كابل هاجرو حليفو كرعات افريكا وين زخونه سراوت حيل مكلخال بديسيبلين زتهانصه باورو دما تصقعن واردي حقا منجستن كوينو نزه هاجر اب استفلاليو صفقو طبان ختبصح باورو دما سلاما كترغاغ زكالو كله زبركته مسكون سراوت حيل مكلخالي حزي اب وسان معرف تاريخ كم زركب دما موران بتدغاغا منجزه زغلصلو كنتات يزلو علينا ازي مالت دما اب ساعات ازي اب ايتيوبيا فلاي دما دحر مسكرم 15 مالتو حقاوي افلطو زلو منجست سلازيهلو اب زاجر وكتن اجر كرن المخي فتر سراوت حيل مكلخال حقا منجستا وغبو كواصا كمز غباد مايو بزغات امزي زغلص زلو غونا غونزي ناب تگراي كنمصخلنا نزي سراوت حيل مكلخال مالتو حزب تگراي زهبو كبري لعليو سراوت حيل مكلخال مال كله مزبتات زخبر كومو دما اب حزب تگراي ون زخبريو بعلى مسقل اب كتما اچنا بحوار زوعل لكنتات زلو حزب تگراي مسابالا سراوت حيل مكلخال بمخال مالتو اتبطع مزغرم دما بزي افلالا هيمانو تختلت املات مسلمناون اتبع عن تاريخ بوم سراوت حيل مكلخال زلوم كبري زغلصلو كمز نبره دما سمعنا لنا او سراوت مكلخال حجر ايتوبيا كمت فلت كاب ايتوبيا حليفو غراب ناي غراب تاع حجر سلام ام حلاون ناي بعض هنا شن زناورو سراويتو حزون نسو طنحرو اب مقطال يزركب فلاي دما تي سراويت كابتي سرع سرع بتوسخي نهزبي محبر سوا اغلغلت اب مهاب اب محغاز كوني كل بفلاي دما زي وقتها وزناب اب زغات مولوان نتحرستاي بعصيد اب محغاز دما كل غزي ببعمتو نريو غداي
مست حزب الكانت ثاني حنا منبر بهلون تنكر زبل اي فلي اوت جرايد ما فلي يبل انت محبر سب مست سراو زلو وركبون زل علي تبعلون بدون مكنات اخبيرهم ولاو مالتي مسارحت نحوس تحلي زل اخنا حبرت هذا ما صارت صفاي كان صعبه والدات حزبن من محدارن وردا چلا اب زکایدو انگدوت مسا حزب ختما چلا اب کباب یمزرکوب ابالا سراویت مکل خال هاگرن صعبت امنت اسلمنان بحبار بومخان بعل مسقل اب عیلو ملو ابت وان زربا زسمعو ام حدار وردا چلا ایت تخله گرز گهر اب گونت تاریخنا سر حزمت ان تاریخ بمسرح زقتل زولون حزب گون بومخانکم انکو عدس بلوکم ایلو ملو اگرچن بتاریخم هاجرنا اب تاريخ بزخونه يكون حيلي تدفيرا ايت فلتن نقدميتون ايت دفرن ازي حزبي اب غنكم يو نقصالون اب غنكم خيو كسرحيو سلازي اب زلهم ابالات سراويت مكلخان اب غني اتي تاريخنا صالح حزمتن حدش تاريخ المسرح استدالون حزبي تطوب بمبالكم انكوا دسبلكم انكوا دسالاچو نتم ابرا سراويت مكلخال هاجر وكيلوم ملخت زحلفو حلقه ميت بدلو تغني بوغنوم ابغنكم كوينا كنقال استفطرلنا نزلهم عدل بممسكن نقص علي حبيرنا كنسرحينا قبلو تزاريبوم مكلاكي سراويت اندمتاوقو سراويت مكلخال هاجر كم تزفلت هاجر لو بيهرجن يبلون سلازي نكلن يكلن زل حيلي ايكونن بزي مسرات زمان سراويتنا ايدن وانتن كوينو نكخد مدرخ سلاز فطرمنا بتعمين انا مسكن زلو صغمات تصاورنا هاجرنا ايتيوبيا كم ندحن سراويتاتنن اندمنسرا تسفا ادرغالو از بعال مسدقنا اوالا سراويت مكلخال هاجر حبيرنا بمبعالنا زلعله تحغواس فطيرنا لو زبلو نبرت ختما اطلادمام تحغاغزنا ابسلام لمعاتن سناي محدارن كنطفي غبا ايلوم تحغواسنا حزب كريستيان نحنا وين تحغيسنا كونزيلنا بموعدنا بتعمي اندمسغنا بسلام بسنيت امان تعنان يهبنا السلام عليكم ورحمه الله ዝኾነ ጽጉም ዝኾነ ጽቀጠ ከይህሉ ኣብ ሃይማኖት ይኹን ኣብ ዝኾነ ይኹን ሰብ ተራዳድዩ ናብ ዝቐርስ ዝኣት ዝዓወት እዚ ተራኺቡ እኒሀ ማለት እዩ ስለዚ ንሕና ዝበዓል እዚ ክኽበር ብመስቀል እዚ ንየሱስ ክርስቶስ ተኸቢሩ ለማ ዓንቲ ኣብ ወረዳ ጭላ ተኸቢሩ ዘኒሀ ደስ ይብለኒ ንሕና ንጠንቀቕ እዩ ንምርሓዮ ኮንትሮላ እንደሎ ንሕና ኢና ንሕልዎ ካሊእ ዝሕልዎ የብሉ እንዳርአና ኢና ንሰዶ ወረዳና ንሕና ከንዕብያቱ ኮይና ድማ ንሕና ተፀሪና እዩ ሓድሽ ወረዳ ተመስሪተሎ ሓድሽ ወረዳ ከመስረተሎ ንልምዓት ንዲሞክራሲ ንሰላም ንፀጥታ ኩሉ ህዝቢ እዩ ዘብዙ ክኸውን ዘለዎ ኩሉ ህዝቢ ምምሕዳር እውን ሓገዝ ይደሊ እዩ ሓላፊ ዘፈር ፀጥታን ምምሕዳርን ወረዳ ጭላ ኣይተባሃለይ ግርማይ ብወገኖም እቲ ሰራዊት ምስ ህዝብን ምምሕዳርን ዝተኸባቢ ተራዳዲኡ ወሰን ከባቢኡ ክሕሊ ዝፀንሐ ሰራዊት ከም ዝኾነን እዚ ድማ ተጠናኺሩ ክቕፅል ከም ዘለዎ ኣፍሊጦም ኣብ ዘለናዮም ተላዒሎም ዝሕግዙ እዮም ማለት እዩ ካብዚ ተወጊሲ እውን እቲ ህዝቢ ፍቕሪ ሕዲሮ ብልዕሊኦም ብጣዕሚ ሓገዝትና እዮም ካብ ዝብል ናብ ሰናይ ተግባር እዚ ኣትዩ ዘሎ ስለዚ እቲ ኣብ ከባቢና ዘሎ ናይ ምልሻ መሓውር ፖሊስ መሓውር ጠቕላላ ህዝቢ እዚኣቶም ተደሚሮም ድምር ውፅኢት ሓበራዊ ስራሕ ስለ ዝሰርሑ ዘለዉ እዩ እቲ ህዝቢ እውን ተደሚሩ ነዚ በዓል እዚ ፈጢሩ ዘሎ ሞ ያው ቅድሚ ሕዙን ተሓጋጊዝና እናሰራሕና ኢና ነርና ሕዙን ተሓጋጊዝና ንሰርሐሉ ኩነታት ንቅድሚት እናመቻቸና በብግዚኡ መድረኻት እናፈጠርና ከመይ ተዋዲድና ንኸይድ እናበልና ንኸይድ ስለ ዘለና ያው ንቐፃሊ እውን ተሓጋጊዝና ንኸደሉ ዕድል ሰፊሕ እዩ ባንኮ ጋገን ብመሰረት መምርሒ ብሔራዊ ባንኪ ነባርኖት ገንዘብ በተሓድሽ ንዝቕይሩ ውልቀ ሰባትን ትካላትን ኣብ መላእ እዚ ሃገር ዝርከቡ ጨናፍር ባንኮ ጋገን ስሉጥ ግልጋሎት ቅየራ እናሃበ ይርከብ ስለ ዝኾነ ኣብ ዝቐርበኩም ጨንፈር ባንክ ወጋገን ኣብ ኩሎም ናይ ስራሕ መዓልትታት ሰንበት እውን ሓዊሱ ነባር ኖት ብር በተሓድሽ ኖት ብር ክትቅይሩ ከም እትኽእሉ ብኣኽብሮት ንገልጽ ኣብ ኢድኩም ዝርከብ ነባር ኖት ብር ቀዲምኩም ኣብ ባንክ ወጋገን ብምቕያር ስዒቡ ካብ ዝመፅእ ምንግልታዕ ንባዕልኹም ኣድሕኑ ባንክ ወጋገን ናይ ዕብቶም ኣጋር نا
نقطلنا كبرت تملكتنا نابز أطل حبرتك نسكر كلنا كم تفلت بهرس كورنا نابز عبدك هبز أتجميرو استفلا لي وجنات تكلات ون حاجز النها بمجمع بعنا ون استفلا لي حبرتاتنا نابز تملكتنا بتحنا زين إحنا بورل ديفيجن إيتوبيا ون أول رداتات عليه قرارون زانا نزركب وأربعة مئة سنوات وجنات بفلايد ما بت فيروس نستقر ونستحسي وجنات حاجز أخلن هي والله بفلايد ما عبد فيروس كورنا عبد مكل خلت خرط كيران نسرح تكلات عنا دما ناينا وتحجز كم زبركته إدرخ من حبرتها زم World Vision Ethiopia ام فرزانا مالتيو لم زبن ابتن ورداتات نمسالت استفرالي بروجكتات لمعات 4000 دولار مديبو ينكسقس كم زلو كابت خباب يزبطحنا حبرتها ارد يزلو World Vision Ethiopia ام فرمد باي زانا بورداتات العلاي قرارون زانا نهتسانات مأخل بمقبار دما اب مرقات وحسنات مقبي اب كارب توري مستماين اب متنغار مدبوات تمرتن اب منتقف زركب قبار سنايت كال كم سخون دما يزفلات اتتكال حزر ما أبو ردهتات لعلي قرآن ونزانان لبرا فيروس كورونا كتواجع عندهم زحدر اللهم 400 سنوات وقنات حاجز أخلي أبو مكلحال لبرا فيروس كورونا تخرط هيبان أبو منقص عصن الزركبة سلسة تكالات عناد ما حاجز ناوي تكيرو كم زلقيو اتزرخ من حابريتا زم الأخذ أبتوان متحبر World Vision Ethiopia بيت صفت مدوايزانا أيتا مكيلة مرسا ترغيب ومنيروم نسوم أبز اسمعوا مدرد ما انتو عميلوم زلو أتتكال نسوانات وقنات نتكالات تعنا كابزها بحاجز بتوسخون نسب مويا تعنا سلتانا معبي عغمي نحبر سبدما أستمرو مجأبت اقنزابة إنها بكمزيت سانحب مقلات قدما تتكال نقتالون أبتمسا سالعين السناي تقبار أبزهبو أبركتو أحيولو كمزغت اللو دما بزقات أمزيك ألزعتو لكنا تاتيزولوم DW International لاب مكتال لكم نايز على تحدر كتقريب من راح دماء سلمون قبروه لينار ام سالينا مساخاتكم اللي نايز خبر في متملكتنا أبي كل قرنعات عالمكمكم مدلاولات كتاتل وسلزة لكم دماء بلبينا نمسكن كم تلمودة تبتبات سبورت دماء نباخاتكم زبطحو كوني ام كرمنا بتبتبات سبورت مخادنا حزون بقى انا مسخن زحزن يوم حبري تاتات ناب تملكتنا عربمو ناب كباب سامر زوسد حادة حسو كلو لايو كم زفلت حرستاي تموكرو لوت بموساد كابنابل مالتو بفلاي ما بمأخل إذا تحجز بسبب مويا استوادرة بلت أزخنا سرر حتى تون تكبر أو بمكبر أب ساعة زي كم تكرعي أب مرقت وحسن أب مقبي منجس بعتو بزحزو قدايك خون كلو هذ بتكرعون مزل خنا تون تتحيزو حيزو زل أنفت حيو لنا برت عن قتل لو تتبيز كبر لو خنا تاتي زلهم أب كبابي سامرون زعينة تكبر أب ساعة تكبر أو يكبر كم زلو حارس توت دما كاب مرقت وحسن أب مقبون بزل أو بزل لون كنت أبا وتربح النتوم أب مرقت سن باورو دما فرياتهم ناب عدقان مقرابون أبزخ الكونتات كمزلو لكن كان رد أخي لا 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 أو بفلايد ما أزي بسمايان تتحجز من ذيك هون بسمايان نتحجزو مهر طب جس سنو لخناتات كفترة كبقى زر ما نع كوناتهم حليفو نيت عراق عون عراق عم مسفح فيرد خون عراق عم فتارون نبوا علوم قدا كبر كده كم زك بعوني نات جلت أزلمو مسارحتنا من براهي للسلاح سب زعبا قطاي حبرت اللهم حرستای محرک حسین، حرستای حلق امروز مرسان، نبرتی ورده سامره تابع عمد ویان ایم. زم حرستوت کدم کبل زنبرا میلات آقام حرشا، بهلاون بسب میازی تحقزن کایدا بمنبرو، تحستو زرعتم کندی تزدلز عقب کم زنبرا بمگلاز. کابتن، ماخلات مسلت ان حرستوت تاورده به تحزیز وحب زلقت تلن دگفن گنا، زحشه مهرتی که حافظو تصبیت کم زگب رو ایم، زگلتون. از وسیلنانی ناتم اکرو خفتن عرم زحیت، تو بهلاو اینیرو. هذا كنت زمناوي لم تأمن قستنا أو تطعمنا سنداي أو كنكون سكاب حزل لنا أي ساعة أو بب معلت بب وقت بب سار استمعت لا رأينا من الوقت متناها وتهول لبريعت كي جات مون نت خطت ليو تسمي أي هون تو بعلو تو جبر أو خطت إلى نركب هذا صبوا الله صبوا تهالي دي ما تمروح الله لذي ما رحت لي بقى سألت ودعت أنا خير خال المخدمة وتشوفون تتفتر ما أخلات مسلت أن حرشة أبكل النازركة وحرستو تكبر أو تمرتي كرخبو لن علي موستت أيش عن تخونا قالي أن تكبر أو سرح بمسرح حرستو تبوت لو تكم سؤوز حقزا زلوا أخوين قالي أن دما بتزد الله أم مسرح كم زي اللوا بصيب صعبات بيرو حرشان قصر لمعاتن كل التقراي يملاقت ما أخلات مسلت أن حرستو ما يتخلن عمدو يانن أب وردا سامر زركبة ما أخلات مسلت أن حرستو تين خيلاتات حرشاتن ما أخلات استت أيش لو علامان زسرح أزلوا أسرحن أنت قلت ما طم زمرت حدش تكنولوجيات نفتني تفتينو سرح مرأي تصارحو لا تحرستاي حليفة تحرستاي وانت قبل وسيدو
افتان لزلا تمرت نمتغار نكطعن توهيلو استقمته وانا على ما وزي مالت لذا طابيا زيال لتقم موني عليتي لمالي لمرقاص ماخل مسلطن زي تصريحني مالت كافزي اوسيدو بصحات جبرت افحت حدوم كافزي تمرت وسيدوم سلطنا وسيدوم يافتنا على مريت بصحات الناس فحويهم للو ابتا ورده اب حرشا زلو عمامات نمعزاب كاب زوان وردان ستوصاصو مداركت اكلات عودت زسالت خوينم ابتا عودت رخيبنا ززارة ربنايم وانا ام حداري ورده سامرة اي تبرهان محاري بقدوم حرستوت بسوميان نتحقزو حبراو سرح اب سرحلو اوان نبعلم كاب زفتر وقط اوو عقمي بتوساخي فرياتم ناب عداقا بمقراب محبرة سبوم زيت اقملو خونتاتوون زل عاليلم حدا بصبو ناي زرعت التعزة كوب مانجمنت النولو سرح تسرع مالتي حدا عينة مرض زرعي هون بحدا معلتي زرع بحدا عينة بالي عناي مكل غال سرح تسرع اداغاون تقرارس ايهوون تومنا قادوها اقاريوم فلاي فابريكاتات مالتي وعل عسيرون بمسارات او حرس رح معورات وعل تأسيروس بتايون ينبلو اداغاون لتأساسور اللو نايت حرستاي مرتي بتحتوى قال لي دوري اللي هنا تاتي لب المالس ما أرى ولوت مالت كان موجو حسن نزليرس أرشون زرخ واللي هنا تاتي كبرات ملكتنا أن نسلم من زحزنا يوم حبرت هذا تأبز جازينا لنا مسارحتنا ناس فقدوا دما تبت أبى سبورتنا بكم كأربو لكم يو سنة ملكتنا سلام كم حضراتكم كرات تملكتنا نسعى زحرنا متفلات زبطات سبورت وش تقدم وصان حزناركم كرمنا لنا مثل زبطات سبورت لما يوناس فؤاد يسنا يتعني تكونكم تمني اللقو بتفلا محاورتك جمر قانتا خوص أقري والوالي مبرس سعاد قرات بفاينانس عرسان متنخار بسلسة زوز شيئة تومبلا لوتوري أدالي على كابت لوتوري دما لقل عصر تحمشتا مليون بر أتاوى نمر كابت المتتحيز اللو مزقبو كتوم نزل أخو حبريتا برهان تسفو أول داتو الله غانتات كل سوغر كللنا محبره سبا ومسرت زغبره فلفل اتاو غنزب كندت زجلس لزي رغبه بتدغاغامي نحترت غنزب ككال عامر ايلموديو حترت فاينانس انتغات مندما نبقاتن وصيتن ترنغانتات بالتا كمزلوه زطراطرا يكونن نزغم مقراف غانتا كل سوغر ولول يونيفرسيتي عدغرات مسبيراو لوتور هاغرنا بمزرراب افلطو توهيبو نبعل شلمات زلو ولوتور بمحتام بسلسته زورات ابمل العالم نزركبو دغفتن فتوتن تا غانتا بمشات لعل 10 تحمشت مليون قرشن مكاب مدبال نايبل اتولتر نختم لعلم انقصقات زنبرو اي تتادس رايا تزويتنا بزحي سقاب 15 مليون اكاوي بسرعه لوتري عمل ايتوبيا شيتو راكي ساينا ابشيتو لو وتات كنا نبات معنتوي عمل ايتوبيا شيت كاو حليفو او تعدتات بزحت ايجنت انا زكاج لنا امريكا انجليز دبي ايجنت تاع زكاجنا وين لو كل من قد تتالي شيتو لو بيجي خا سلاستو عمل يخشيت أكاب بورج غانتا كو عسو أقر والوال انبرست عاد قرات ممرتد روس كحساي بوغانو نتا غانتا زدد غنزب مأكاب ترح زي كونس اتز ترخب غنزب قلت انس تمولون قوت أباين بزخونا من قدن متقاموون كنسر رحينا يبل فاينانس كنا محدل تقينا حدا ناي هاقرنا ناي فاينانس حقتا تخطيلي قلاي تي ناي بيرا ولوتوري حقتا بزا مال سلزغونا كبخل التيو حقتا تتاميرو فتحاوي زخونا معرض قناة ناي فاينانس بيتخطينا هنك ايدنا زبل مدلنا مخدعاتو اوزي انتزيقيركا كالي كاس على هفتوون كتاكب سلازي تخل هفتزبو انت امانا ايناد كغلية كاون سلازي يخل نتزبو كتاب من تحبون كاناي اتزبو زلالو قلت سنت ما تحتات مهزلو فاينانس على السرارحة راداريلا انا انا بسرحاتي نازلنا مالتي جيزاوي سرح مكايدي غانتا كوعسو اغروالوال يونيفرسيتي عدغرات كوماندر كيدانا حفته كمز حبورنا دما اتا غانتا بقصالنا توداداريتن بقعتن نمغبار كابمت خاب فاينانس بتوسخي وشت او ريفورمون ان كايدو كمز خوني غليصم كلاب ياو ناي ريفورم سرحتي زوكم كاب علي برجميرو كساب تحت زلا لقصالاي وصيت مسرح زغبره اوتنت نفقون بزبل ناي وال ستراكشر تاوري زلو دات ستراكشر مسرت ناي ريفورم سراحتي ناي مسرح خيتات زلو زو مالت كافلو سنورا فتاتات مسرح زغورا بروفيشناليزم كن راهو زو ستات ساو غير تي
ናይ ሪፎርም ስራሕቲ ዝካየድ ዘሎ ካብ መንጎ ደገፍቲ እታ ጋንታ ኣይተ ጌታቸው ግደይን ኣይተ ሙሉ ብርሃን ገብረዋህድን ኣብ ዝሃቡና ርእቶ ድማ ጋንታ ኩዕሶ እግሪ ወልዋል ዩኒቨርስቲ ዓዲግራት ብገንዘባዊ ሓገዝ ንምጥንኻር ዝካየድ ዘሎ መሸጣሎቶ ርዕውት ንክኸውን ዘድሊ ድጋፍ ክንገብር ኢና ኢሎም ከም ንግዲ ማሕበረሰብ እቲ ማሕበር ንክጥንክር ዝግብአና እጀምና ነወፊእና ንሳተፍ ኢና ከም ውልቀ እንትኾነ እውን ኣብ መንፊ ዝቕዱ ኩሉ ተንበላ ገዜ ምስ ስድራይ ተጠቂመስ ኣተባብዒ እየ ዝብል እምነት ኣለኒ ካብ ሓደ መንእሰይ ክገብሮ ዝግበአኒ ቲኬት ገዜ ክክብ ከም እየ ድሕሪ እዩ ቲኬት መገዝእ ካሊእ ማሕበረሰብ ብወገነ ፌስቡክ ዝኹን ብባዕለ ብኣካል ዝረኽብክውን ንግዛእ ጎስጓስ ክገብር እዩ ስፔናት ጋንታ ባርሴሎና ንተኸላኻሊ ሰርጊኖ ዴስት ካብ ኣያክስ ንምፍራም ተቓሪባ ከም ፀብጻብ ጎል ዶትኮም እንተኮይኑ ጋንታ ባርሴሎና ብ23 ሚልዮን ፓውንድ ንየማን መስመር ተኸላኻሊ ሰርጊኖ ዴስት ንምፍራም ምስ ጋንታ ኣያክስ ኣብ ስምምዕነት ከም ዝበፅሐት እዩ ንሉዊስ ስዋሬዝ ኣርቱሮ ቪዳል ኤቫን ራኬቲችን ኔልሰን ሴሜዶን ካብ ጋንታ ዘውፅአት ባርሴሎና ሓድሽ ኣሰልጣንያ ሮናልድ ኩመን ዛጊድ ተፃዋቲ ዘይፈርም እንትኾኑ ሰርጊኖ ዴስት ድማ ፈላማይ ፈራም ክኸውን ትፅቢት ተገይሩሉ ኣሎ ብምክንያት ፋይናንሽል ፌር ፕሌ ድማ ሰርጊኖ ዴስት ጥራሕ ፈራሚ እዚ ክረምቲ ክኸውን ጋንታ ባርሴሎና ትፅቢት ተገይሩሉ ድማ ኣሎ ዝኸበርኩም ተመልከትና ነሰዓት ዝነበሩና ፀብፃዋት ስፖርት እዚኦም ምስ ነሮም ምስተርፉ መድባትና ሰናይ ፃኒት ክኾንኩም ተመኒ ብርኹ መዓልቲ ሓደርክ ትግራይ ና ጀመርናዮ ምድላውና እንሆ ድማ ድሓን ባዕሉ ኢልና ክንዛዝብና ናይ ዘዕለት ሓደርክ ትግራይ ብምራሕ ሰለሙን ገብሩ ከምኡ ድማ ሊና ርኣያ ምሳኻትኩም ፀኒሕና ምስ መላእ ሰብ ሞያ ስቱድዮ ናይ ዘዕለት ሓደርክ ትግራይ ናባኻትኩም ክበፅሕ ዘይተሓለለ ፃዕሪ እናገበሩ ንዝነበሩ ኩሎም መሳርሕትና እውን ኣመስጊና ኣለና ዕለትኩም ዝተባረኸ ክኸውን ተመኒና ኣለና ሰላም ባዕሉ ድሓን ባዕሉ